دھی کوں۔ نواز شریف والا مرد ہے۔ اچھا، نواز شریف والا پنج ہے۔ ماموں پہ چیک آ یار، میں فون کراں بندے کوں یار، آؤ یار، ادھر جھیڑا پیا پئے، میں عمران خان دی چپ کر۔ چپ۔ کیوں تساں آپس وچ لڑدے پئے وے، ہیں وے؟ اے ساری پارٹی والے کوں مندے کڈھے، نواز شریف ساری پارٹی۔ نواز شریف کوں مندے کڈھے۔ نے ݙس ݙتے جو مندے کڈھے، ہݨ تساں ݙسو مندے نہیں کڈھݨے، پہلی ڳالھ تے بھلا ڳالھ کرݨی ہے سدھی۔ ݙس۔ نہیں، نواز شریف ملک کوں ویچ تے کھا ڳئے۔ اساں اے سمجھے تساں عمران خان دی پارٹی چ آ ونڄو۔ عمران خان چنڳا بندہ ہے۔ اوندی پارٹی کیڑھا ملک کوں ویچ تے لندن دے وچ ٻہہ سڳدے، او پاکستان دے عوام کوں ویچ تے لندن وچ نہیں ٻہہ سڳدا۔ اے تاں ٻہہ سڳدے۔ ہݨ توں چپ کر، تساں ݙسو۔ اے سئیں، عمران خان اپݨی دھی کوں ویچ ڳئے۔ سارے کہیں ڳالھ والا، سارے توں ہی ڳالھ والا۔ اے سئیں، سارے لیڈر کوں مندے کڈھیندن، بغیرتیاں کریندن۔ اے تک پر جی اساں چپ کر تے ٻیٹھے ہوں، سارے لیڈر کوں آ تے مندے کڈھیندن۔ بدمعاشی ہے انہاں دی۔ تساں ݙوہیں پارٹیاں چپ کرو، چپ کر تے میری ڳالھ سݨو۔ اوئے، انہاں the leader ہے۔ تساں ہݨ جو ݙوہیں پارٹیاں آپس وچ لڑدیاں پیو، نہ عمران خان تہاݙا تھیوݨے تے نہ نواز شریف تہاݙی ڳالھ سݨنی۔ تساں ہک ٻئے دے سوتر بھرا لڳدو، ایویں لڑݨ دا کوئی فائدہ نہیں۔ نہ ایویں لڑو۔ جج صاحب، میں کہاں عمران خان دی پارٹی جاؤ، صحیح رہسو۔ ٹھیک۔ اے عمران خان دی پارٹی نہ آوݨ لازمی ہے۔ اچھا۔ تساں ساری پارٹیاں جا ونڄو تے تہاکوں جن جی مل ویسن۔ تساں ݙسو ہݨ، تساں کیا آہدو انہیں کوں؟ ناظم، عمران خان دی پارٹی ٻہوں بہترین پارٹی ہے۔ پاکستان پورا عمران خان دی خاطر ہے۔ نواز شریف دی خاطر کون ہے؟ پاکستان عمران خان دے پاسوں ہے۔ عمران خان لبیک والے کوں مروایا سی۔ اے جیہا کافر عمران خان۔ غلط کیتا سی۔ لبیک والے مولوی کوں مرایا سی۔ عمران خان چنڳا ہے۔ عمران خان دے پچھے پورا پاکستان ودا ہے۔ نواز شریف دے پچھے کون ہے؟ نواز شریف دے پچھے عمران خان دے پچھے چاہے یکے ہوون۔ میکوں اے پچھو کہ لبیک والے کوں کیوں مروایا سی؟ ظلم کروایا سی لبیک والے تے۔ نہ تساں عمران خان دے وٹو تھیوو تے نہ تساں نواز شریف دے۔ نہ عمران خان تہاݙا تھیوݨے، نہ نواز شریف۔ مہنگائی تہاݙے کیتے تھیوݨی ہے۔ بھاویں تساں عمران خان دی خاطر لڑو تے بھاویں نواز شریف دی خاطر۔ مہنگائی اوہا ہے جیڑھی تہاݙے سر کنوں تھیوݨی ہے۔ باقی جیڑھی سرکاری نوکریاں آندے ہن، محنت کر تے پڑھدے ہن، نمبر چنڳے گھندن تے سرکاری نوکریاں آندے ہن، او وی عمران خان یا نواز شریف جنہاں وی ویلا ہوندے او ویچ چھوڑے نے، جنہی حکومت چلدی پئی ہوندے او ویچ چھوڑے نے۔ تہاکوں اوویں کجھ نہیں ملݨی یا مہنگائی دے سوا۔ تساں نہ لڑو آپس دے وچ، میݙا ایہو مشورہ ہے، نہ لڑو، میں تہاݙا ایہو فیصلہ کیتی وینداں، نہ آپس وچ لڑو، نہ ہک ٻئے دا خون وہاؤ، نہ کشے۔ صلح کرو ہݨ تساں میݙی، اے آکھݨ صلح کرو، اٹھو اتھے۔ نکے نکے کوں، وݙے وݙے کوں ملو۔ ونڄ عاطف خان ایݙوں۔ توں مل وے، توں تاں مل۔ بس، ساری صلح تھی ڳئی ہے۔ ہݨ نہ نواز شریف دے وٹو تھیوو، نہ عمران خان دے وٹو تھیوو، ڳالھ ختم، بس یکی۔ اساں انہاں ݙوہاں ٹیماں توں الڳ تھی ویسوں۔ اساں صرف اپݨے ملک کیتے ترقی کریسوں۔ عمران خان واسطے کائنی، نہ نواز شریف واسطے۔ نہ اساں عمران خان دے واروں تھیوݨے، نہ اساں نواز شریف دے۔ اساں اپݨے ملک دی ترقی کرݨ واسطے ویڈیو بݨائی ہے۔ اے نہیں تھی سڳدا۔ نہ عمران خان ساری مہنگائی گھٹ کر سڳدے، نہ نواز شریف، نہ ٻیا جیڑھا آیا ٻیٹھے ہݨ اے کر سڳدے۔ اے ویڈیو بݨاوݨ دا اے مقصد ہے۔